تے بیک سائیڈ تساں کی نظر اچھنی ہوسی ہے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے جیہڑی کوٹھی ہے نا جی، اے یو کے آلیاں نی کوٹھی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو ہے، اچھنے ساتھ ہی پتہ لگنا ہے کسا گھر آئے ہیں۔ اس نی مالیت جیہڑی ہے نا جی، او تاں کروڑاں وچ ہی ہے۔ تے کیا بنیا اس مکانا پر کتنا خرچہ آئی گیا؟ تقریباً اس ٹائم 2، 2.5 کروڑ روپیہ لگی گیا سی تقریباً۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جیہڑا میں موجود ہاں جی، او اپنے گراں کھیری بالا وچ موجود ہاں۔ تے بیک سائیڈ تساں کی نظر اچھنی ہوسی ہے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے جیہڑی کوٹھی ہے نا جی، اے یو کے آلیاں نی کوٹھی ہے۔ تساں کی جیسا کہ پتہ ہی ہے کہ ڈڈیال جیہڑا ہے نا جی، او کوٹھیاں نے علاقے نال کافی مشہور ہے۔ تے بیک سائیڈ تساں کی اک اور ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر نظر آئی رہیا ہوسی ہے۔ اس نی مالیت جیہڑی ہے نا جی، او تاں کروڑاں وچ ہی ہے۔ او اساں بعد انٹرویو کرساں تاں تساں پتہ لگی جاسی کہ اس نی مالیت کتنی ہے۔ تے باقی تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھا بنگلہ بنتا ہے۔ اپر تساں تکنے ہوسو اس نے لکھیا ہوا جی ماشاءاللہ، یعنی کہ اسی کی نظر نہ لگا۔ تے باقی ہن آئی جاساں جی تساں مکان اگر وزٹ چیک کرنا، تے اے جیہڑا احاطہ ہے جی، اسے مکان ہے، اسے گارڈن ہے۔ تے اس نے تساں صحن تکنے ہوسو ماشاءاللہ بہت ہی خوبصورت گارڈننگ کیتی گئی ہے۔ اتھا جیہڑی گارڈننگ کیتی گئی نا جی، او گملیاں نی صورت وچ کیتی گئی ہے۔ تے اگر تساں تکو ہے، سارے جیہڑے پودے لائے گئے نے پھلاں والے، اک لڑی وچ لائے گئے۔ گملے جیہڑے ہیں نا جی، انہاں پر جیہڑا کلر کیتا گیا، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اور اتھا جیہڑے بوٹے لائے گئے نے جی، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور قیمتی قیمتی بوٹے اتھا لائے گئے۔ اے اتھا اس وجہ سے لائے گئے تاکہ مکان جیہڑی خوبصورتی ہے جی، او دوبالا ہوئی جائے۔ تے باقی تساں تکنے ہوسو مکان نے پلر، تے پلر جیہڑے رکھے گئے نا، اے اتھا چھوٹے رکھے گئے۔ جیسے اج کل کوٹھیاں پلر رکھے جانے، او بڑے بڑے ہونے، اونچے اونچے ہونے، کوئی بارش آئی جائے، کوئی آندھی آئی جائے، کوئی دھپ آئی جائے، تے او روکنے کونی ہے۔ تے باقی اس نے اپر تساں ڈاٹ تکنے ہوسو، ڈاٹ جیہڑی اتھا اس نے اپر دتی گئی ہے جی، او گولائی نی صورت ہی دتی گئی ہے، تاکہ کوٹھی نی خوبصورتی چ اضافہ ہویا ہے۔ باقی اتھوں ہی تساں اندر انٹری مارو، تے سب سے پہلے اگر اس نے تساں تکو ہے چھت، تے چھتاں پر رکوال وغیرہ لایا گیا اور پکھے وغیرہ لائے گئے۔ تے چھت تساں تکو ہے، تے چھت جیہڑا ہے جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہے۔ تے پھل بنتے ظاہر ہے، تے پھلاں نی جیہڑی خوبصورتی ہونی جی، او اپنی ہونی ہے۔ جیسا کہ باہر پھل لگے ہوئے سن صحن وچ، اس نی جیہڑی خوبصورتی سی، او اپنی سی ہے۔ اندر جیہڑے چھتاں پھل بنتے ہیں، انہاں نی جیہڑی خوبصورتی ہے نا جی، او اپنی ہے۔ تے باقی اے دا ہے جی، اے تساں اتھا نظر اچھنا ہوسی ہے لکڑی نا کم۔ اے جیہڑا ساڈا لکڑی نا کم ہویا ہے، اور اس مکان نے اندر جیہڑا زیادہ کم ہویا نا جی، او لکڑی نا ہی ہویا۔ اتھے اگر تساں اگے اچھو جی، اے تساں تکو ہے، تے تساں نظر اچھنی ہے اتھے اک کھڑکی۔ تے کھڑکی جیہڑی ہے جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، اور اس نے اپر کم تساں تکو ہے سارا لکڑی نا آیا ہے۔ تے اج کل تساں تکنے ہوسو گھراں جیہڑیاں کھڑکیاں بنائیاں جانیاں، انہاں نے باہر جیہڑی گرل وغیرہ ہونی ہے، او لوہے نی ہونی ہے زیادہ، پر اتھا انہاں جو کیتا ہے نا، اے سارا لکڑی نا کم کیتا ہے۔ تے باقی اندر جلساں، او تساں چیک کراساں۔ اندر جانے سے پہلوں اگر اساں برانڈے چ چیک کراں، تساں نظر اچھنی ہوسی ہے کھٹاں۔ تے فل اتھے دیسی ماحول وی ہے، اتھے ولایتی ماحول ہے۔ کوٹھیاں تے یو کے آلیاں، پر ماحول جیہڑا ہے جی، او دیسی ہے، کیونکہ اتھے آئی جانے مہمان، تے مہمان جیہڑے پھر بہنے نا، او اتھے ہی بہنے۔ اتھے دیہاڑی محفلاں شحفلاں لگیاں رہنیاں، عوام جیہڑی ہے جی ساڑے گرائیں آلی، او اتھے اچھنی رہنی ہے۔ تے تساں تکنے ہوسو نیچے تساں کی سرہانا وغیرہ وی نظر اچھنا ہوسی، اگر بندہ کوئی بہنا چاہے، ٹیک لانا چاہے، او اس طریقے نی لائی سکنا ہے ٹیک۔ تے ہن اتھوں اٹھنے آں تے باقی اندر جلنے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو ہے، اچھنے ساتھ ہی پتہ لگنا ہے کسا گھر آئے آں۔ اے ڈائننگ ٹیبل تساں تکنے ہوسو، ڈائننگ ٹیبل تساں اگر تکو ہے سجاوٹ، ماشاءاللہ، او وی بہت خوبصورت ہوئی ہے۔ اتھا بندے جیہڑے ہیں جی، اک ٹائم ہی اٹھ بہی تے کھائی سکنے، اٹھ سے زیادہ ہی کھائی سکنے، اگر انہاں نی پیار محبت زیادہ ہے۔ فی الحال جیہڑا ہے جی، او اٹھ کھائی سکنے۔ تے اتھے اندر اس وقت، اے ماشاءاللہ تساں تکو ہے بوٹے، اے تاں سیباں نے بوٹے تے سٹرابیریاں نے بوٹے، بیلاں ہی ہیں جی۔ تے باقی تساں تکنے ہوسو لکڑی نا کم۔ سارا اس مکان جیہڑا ہے جی، کم اسے طرح لکڑی نا ہے۔ ادھر تساں پار ماری چیک کرو، ادھر تساں سارا جیہڑا نظر اچھسی جی، لکڑی نا کم نظر اچھسی ہے۔ اور تساں دروازیاں تکو ہے، تساں سائیڈاں تکو ہے، ہر طرف ہے نا جی، لکڑی نا کم ہے۔ اس تو بعد ادھر ویکھو ہے تساں، اے جیہڑیاں چیزاں ہیں جی، اے وی لکڑی آلیاں ہیاں، دویاں اساں شیشے آلیاں نہیں رکھیاں۔ اے ویکھو ہے، اے وی لکڑی نا۔ اے پیس جیہڑے لبنے جی، بڑے بڑے مہنگے لبنے اور بڑے دوروں لبنے۔ تساں پتہ اتھا لکڑی نا کم کونی ہونا، اے جیہڑا کم جیہڑا ہونا جی، او باہر پاکستان آلی سائیڈ ہونا، پنجاب آلی سائیڈ۔ تے اے ویکھنے ہوسو تساں کی اتھا وی نظر اچھنا سی۔ اے لکڑی نا سسٹم، اے بٹن ویکھو تساں، لکڑی ڈیزائن وچ۔ جا کلر ہے جی، او لکڑی ڈیزائن وچ ہے۔ باقی چھت تساں تکو ہے، چھتاں کی اساں جا کلر دتا ہے اتھے، او وی لکڑی آلا ہی دتا ہے۔ اس تو بعد اے تکو ہے فرنوس، ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہیا اتھا مکان اندر۔ تے باقی اساں تکنے سو صوفے، اے اساں اتھا رکھے، اگر کوئی مہمان باہروں آئی جانا تاں انہاں کی اساں انہاں صوفیاں پر بٹھانے آں، انہاں کرسیاں پر نہ بٹھانے آں۔ زیادہ کرسیاں جیڑیاں ہونیاں او ہارڈ ہونیاں، تے صوفے اس وجہ سے رکھے انہاں کی چیز جیڑی لگے نا او نرم نرم لگے، درد نہ ہویا انہاں کی زیادہ۔ باقی اساں تکنے سو اساں کی نظر اچھنا جی سٹینڈ، تے اے جیڑا سٹینڈ ہے نا جی او وی لکڑی نا بنتا۔ مین کہ اس مکان جی، اس گھر جی تساں کی سارا جیہا کم نظر اچھنا جی، او لکڑی نا ہی ہوسی ہے۔ اج کل ویسے زیادہ کم جیڑا ہوئی گیا نا، او شیشے نا تے لوہے نا ہوئی گیا۔ پر اس مکان جی تساں کی سارا جیہا کم نظر اچھسی نا، او لکڑی نا ہوسی۔ تساں پتہ ہے لکڑی نی قیمت کتنی ہے، لکڑی کتنی مہنگی لبنی ہے۔ اگر او پیس ایک ضائع ہوئی جائے، پھر نویں لکڑ لانی پینی ہے۔ اگر سلیک ضائع ہوئی جائے، نویں سے نواں سسٹم ہونا ہے۔ باقی اساں تکنے سو گھڑیال، جی کہ آخنے گھڑی، اے جیڑی ہے نا جی، اے لکڑی نی ہے۔ ماشاءاللہ، اے بہت خوبصورت لگی رہی ہے۔ زیادہ اسی لانے نا، انہاں کم خراب ہوئی جائے۔ تے باقی اساں تکنے سو کلواڑیاں، کلواڑیاں جیڑیاں ہیں جی، او وی لکڑی نی ہے۔ اساں ہن باہر نکلی چھے، پر ہاں، نکلی ہے جی۔ اے کلواڑی جیڑی ہے نا جی، او ٹکنے ٹاکنے آلی نہیں ہے، بس خالی تکنے آلی ہے۔ اے ویکھو تساں، ارتھ گولی تساں تکیاں ہوسن، باقی چیزاں جیڑیاں تکیاں ہوسن، او اتھا جیڑیاں کلواڑیاں استعمال ہونیاں نا، او اس طرح نیاں ہونیاں۔ اے شو پیس ہے ایک، اتھا انہاں نے آندا ہے، او وی لکڑی نا ہے۔ باقی اسی اتھے ہی اساں رکھی ہونے آں۔ لو جی، سیٹنگ جیڑی اور ہوئی سی نا، او ٹھیک ہوئی سی نا۔ تے اتھے ادھر اچھو جی۔ اتھے اساں اندر اچھو تاں تساں نظر اچھنا جی اتھے واش روم۔ واش روم نے اندر جی ٹائل وغیرہ دتی نا جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ ادھر تک پتہ لگنا اتھا سارا سونے والا کم ہویا۔ باقی اگر تساں بوتھا تکنا ہویا تاں تساں او وی بوتھا تکی سکنا جی۔ دسو جی بوتھا۔ دسنا پیا نا؟ داڑھی تھوڑی بدھی گئی ہے، چیک کرانی دسی ہن تھوڑا۔ لیزر والا پیا ہن تے میں سیٹ کری تساں کی او وی دسی رہا۔ باقی ہن اساں اگلے روم وچ جلنے آں، دروازہ کھولنے آں۔ تے جلنے آں جی اندر، دروازہ کھولنے ساتھ ہی اوپر اساں تکو لکڑی چ لکھیا جی ماشاءاللہ۔ اے ویکھو تساں دروازہ، اور دروازے تساں چیک کرو اے کم، کم جیڑا ہویا جی او سارا پھلاں چ ہویا ہے۔ یا یہ دروازے بنانے کی مہینہ لگی جانا ہوسی ہے، سوکھا نہ بننا ہوسی ہے۔ نارملی دروازہ جا بنانے او اس پر تقریباً ہفتہ لگی جانا، تے ذرا سارا پھلاں دا کم ہویا، اور ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا۔ تے باقی اساں تکنے سو اتھا جیڑا ہے جی صوفے لگے ہوئے۔ مین کہ جس کمرے جاسو تساں کی اتھا صوفے پکے لگے ہوئے لبسن جی۔ باقی اے واش روم ہے، تے واش روم اساں دروازہ تے کوئی اس وجہ سارا کم ہویا جی، او ماشاءاللہ لکڑی نا ہویا۔ تے باقی چھت چیک کراسو جی، چھت چیک کرو تے چھت بڑی جا کم ہویا جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا، پتہ ہی لگنا تکنے رہو انہاں کی۔ تے باقی آ چیئر، اے آلی چیئر جھوٹے کھانے آلی۔ اے پتہ نہیں جھوٹے اس پر کسا کھانے ہونے نہیں، ہن پتہ کوئی نہیں، صحیح نہیں، میں کھائی دساں، پچھا دربار ہے، او نال ذرا ٹچ ہونی ہے، نہیں تاں پورے جھوٹے کھائے۔ ہن اساں آئی گئے ہاں جی کچناں وچ۔ ظاہر ہے اساں پتہ ہی ہے گھر چ کچن جیڑی ہونی نا جی، رسوئی جیڑی ہونی نا، او لازمی ہونی ہے، جتھا کھان پین کیتا جانا ہے۔ اکثر گھراں جیڑے لوگ جانے نا جی، او رسوئیاں ہی چیک کرنے کہ اگلے نی رسوئی کہہ جی ہے۔ تے ماشاءاللہ تساں تکو تساں کی نظر اچھنی جی ساڑی رسوئی، رسوئی تساں تکنے اس وقت ہے، تساں دل کرنا ہوسی کہ رسوئی چوں باہر ہی نہ نکلاں۔ تے اے دیکھو تساں سارا کم اتھا جا ہے جی، کم سارا لکڑی نا ہویا ہے، پھل شل چیک کرو تساں، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ باقی اے تساں تکنے اس وقت اپنیاں الماریاں، اتھا جا شیشہ دتا گیا جی، او وی پھلاں دا دتا گیا ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہیا۔ باقی اندر تساں تکنے سارا سامان، او سامان جا دتا گیا نا، او وی میں لکڑی نا تے اور سونے نا سارا مکس سسٹم ہے جی۔ واہ جی واہ، ایسا کیٹلیاں چیک کرو ہے۔ میں پورا ماحول بناساں، دیکھو تساں کیٹلیاں جیڑیاں آئیاں جی، او بڑے دوروں آئیاں، امریکہ سوں سپیشل منگوائیاں، ڈالر دے ہے۔ ہائے ہائے ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی جگ تاں ادھر سی ہے، تے گلاس چیک کرو تساں۔ تے گلاساں پر اساں سپیشل سونے نا پانی چڑھوایا کہ تاکہ اتھا سارا جیہڑا کم لگا جی، او سونے سونے والا لگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس تو بعد اے چیک کرو جی ٹرے۔ ٹرے والی جیڑا نا، اساں جیڑے سنہیائے نا دستیاں، انہاں اساں جو رنگ کرایا نا، او وی سونے والا کرایا۔ تے باقی اساں کی نظر اچھنا ہوسی ہے جی گیس وغیرہ، تے باقی آ جا ہے جتھے اساں بھانڈے وغیرہ دھونے آں۔ تے سنک اساں تکو ہے، اے وی ایک سپیشل سنک ہے، اسی اساں ادھر بھانڈے دھونے آں، تے بھانڈیاں نے اندر ذرا تساں پتہ ہے پانی ہونا ہے، تے پانی سانوں نچوڑنا ہویا نا، تے اس واسطے اساں کرنے آں، مثال کے طور پر اساں کپ دھوتا جی، تے کپا ہی اساں آدھا پٹھا ماری اوڑنے اتھے، تاکہ پانی ہے نا اس نے اندر او باہر نکلی جائے۔ اکثر ہن ویسے اساں بھانڈے دھوئی دھپا رکھنے آں تاکہ پانی سکے تے پھر اساں اندر رکھنا۔ اتھا باہر رکھنے دی ضرورت کوئی نہیں۔ اے اساں گلاس، کپ، جے کچھ وی ہے اساں کٹوی، ڈیچکی جیڑی وی ہے، او اتھا رکھو، پانی جیڑا سارا ہوسی ہے، او نچوڑن جاسی۔ تے پھر تساں ایزیلی جتھا انہیں رکھنا، اتھا رکھی سکنے۔ تے باقی آ ویکھنے اس ویلے تساں کی نظر اچھنا جی فریج۔ اے جیڑا فریج ہے نا جی، اے سپیشل ہے۔ اے گلاس شلاس کی بھرنا ہے، اتھوں باہروں باہر تساں گلاس ہی بھری سکنے جی۔ تے باقی جیڑا فریج ہے نا جی، ٹچ سسٹم ہے۔ ماشاءاللہ۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر جی، تساں سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ اج اساں آئے آں اس مکان نی ویڈیو بنانے سا۔ جی، بالکل۔ مکان جیڑا ہے نا جی، مکان تاں اساں نہ آخنے، کوٹھی آخساں، بنگلہ آخساں۔ جی۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ تے می اے باؤ، اے مکان کس نا ہے؟ اے سسٹر ماڑے ہونے یو کے۔ ٹھیک ہے۔ انہاں نا ہے۔ تے او فی الحال تے گئے وے یو کے۔ جی۔ تے انشاءاللہ واپس جلدی گئے سن تے آنے سن ویڈیو نی، تے میں آخیا چلو۔ تے می اے باؤ ہے کہ مکان جیڑا ہے نا، کیڑے سن چ کوئی تعمیر ہویا؟ کتنا عرصہ ہوئی گیا اسی کی تعمیر ہویا ہوا؟ 8، 9 سال ہوئی گئے تقریباً۔ 8، 9 سال ہوئی گئے؟ یا۔ مین کہ تساں بایا کہ تساں جیڑی سسٹر ہے نا، جی۔ او انگلینڈ نے۔ جی۔ تے ظاہر ہے اس کوٹھے پر، مکان پر پونڈ لگے ہوسن۔ یا، بالکل۔ پونڈاں سے بغیر تو مکان بننا ہی نہیں۔ بالکل نہیں بننا۔ تے کیا بنے اس مکان پر کتنا خرچہ آئی گیا؟ انہاں کتنا بایا تساں کی اس ویلے کتنا خرچہ آئی گیا؟ تساں ذرا پچھنے ہوئے اس ویلے۔ تقریباً اولا تے اس ٹائم تے پونڈاں ریٹ ہی کافی زیادہ ہے، تساں کی پتہ ہی ہے۔ جی۔ تقریباً 300، 350 پونڈاں ریٹ ہے۔ جی۔ تے اس ٹائم 8، 9 سال پچھے لگے جو تے یا 100، 120، 30، 40۔ اتنا ہویا ہوسی۔ اتنا ہویا ہوسی۔ تے تقریباً اس ٹائم 2، 2.5 کروڑ روپیہ لگی گیا ہوسی تقریباً۔ 2، 2.5 کروڑ؟ یا۔ تے مکان تاں اساں کی سیدھے سیدھے دسنے پے، تساں کس آخنے کہ اس پر جیڑا لگا جی 2، 2.5 کروڑ لگا؟ اندر تکو تساں ماسٹر جی جیڑا اس نا کم ہویا۔ کم ہویا وا۔ کم کیا اس نا ہویا؟ ذرا نارمل جیہا لوکاں صوفے رکھنے گھراں وچ، تاں صوفے ہی ہوسن اندر۔ جیڑا اس نا لکڑی نا کم ہویا، او سب تو ہیوی ہے۔ تے ہور لکڑی نا چیزاں ذرا سارے لوانے نا دروازیاں لکڑی تے لگی وی ہونی ہے۔ نہ، نہ، باقی تساں تکیا ہوسی اندر ماسٹر جی پوری کوٹھی نا تساں پھرے ہو اندر۔ تساں کی پوری کوٹھی وزٹ کرائی ہے۔ وزٹ کیتی کتھے ہے؟ جد تساں کراسو نا وزٹ، اجے اساں اندر گئے ہی نا، بس خالی اک دو کمرے چیک کیتے۔ نہ، نہ، کراساں انشاءاللہ ہن۔ کوٹھی تساں پوری چیک کرانی ہے۔ ٹھیک ہے۔ اساں تے خالی جد نیچے چیک کیتی نا، اپروں تساں چیک کرانی ہے۔ اپر جا کم ہویا، او وی اسے طرح ہی ہویا؟ او وی اسے طرح ہویا، بالکل سیم ٹو سیم سی۔ تے اج کل ذرا پونڈ نا ریٹ جیڑا ہے جو او 3، 3.5 آ، 3 تے نہیں ہے، 3.5 آ۔ باقی تساں اندر جاسو، تساں کی پتہ لگی جاسی کہ اس کوٹھی پر واقعی 2 ٹو 2.5 کروڑ روپیہ اس ویلے لگا۔ اس ویلے لگا۔ تاں ہن اس مکان نی قیمت کتنی ہوسی پھر؟ میں اتھا اے چیک کیتا جتھا سامان پیا ہوا ہے، جی۔ فرنیچر وغیرہ بھی ہوئی گیا، باقی دیواراں پر اساں کم چیک کیتا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، اور باقی دروازے چیک کیتے، جی۔ اسپیشلی۔ جی۔ تے می اے نہیں لگنا کہ کم جیڑا اتھا بندیاں کیتا ہے، ماڑے لیے اسپیشل کوئی پاکستان سے بندے نہ منگوائے۔ پاکستان تو ہی ہے۔ سیالکوٹ سے ہی۔ بالکل۔ چنیوٹ۔ جی۔ لکڑیاں کم اکثر جیڑا ہونا چنیوٹ ہی ہونا ماڑے لیے۔ بالکل، اے ادھروں آئے سن پاکستان تو ہی، زیادہ بندے پہاڑوں ہی آندے سن۔ ٹھیک ہے۔ تے انہاں سارا کم کیتا سی اس ٹائم۔ ٹھیک ہے۔ تے ہن او بندے لبسن؟ ہن کتھا لبسن جی، کتنا ٹائم ہوئی گیا، 8، 9 سال، اتنی لمٹ ہونی ہے۔ جی ماڑے دوستو، اساں تکنے اس وقت نظر اچھنیاں ہوسن جی سیڑھیاں۔ سیڑھیاں اساں کلر تکو ہے، اے کلر جیڑا ہے نا جی، اے چٹا تے بلو ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہی ہے۔ باقی اے سائیڈاں اساں تکو تساں کی نظر اچھنے جی سٹینڈ، پوڑیاں نے سائیڈاں جیڑی ہونی ہے گرل، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ جس طرح تساں رنگ تکو ہے۔ تے او ماشاءاللہ بہت ہی خوبصورت، اور کم جیڑا ہے او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا۔ تے باقی اساں تکنے اس ویلے تساں کی اسپیشل چیئراں جیڑیاں ہیں جی، او نظر آئی رہیاں ہوسن۔ اس مکان ہی اچھی نا تے کدھر جانے دل نہیں کرنا، دل ایہہ کرنا کہ بندہ اتھے ہی ٹکا رہے۔ تے باقی اساں تکنے اس ویلے اک ہور روم تساں کی نظر آئی رہیا سی۔ اے روم جیڑا ہے جی، اے ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ باقی اساں تکنے اس ویلے لائٹنگ، لائٹنگ جیڑی ہے جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ سینٹر اساں تکو تساں کی نظر اچھنا جی پکھا۔ میں ہن سواد آئی گیا جی، سواد آئی گیا۔ اتھا جیہڑا کم ہویا جی، اکثریت او لکڑی نا ہویا۔ تے لکڑی تساں کی پتہ ہے ذرا کم منگنی ہے، سالوں سال اسی تساں پالش کرانے رہو، تے پالش کرانے رہسو، تے پھر اے جیڑی ہے نا جی، او ٹھیک رہسی ہے، تے نہیں تے اس نا رنگ جیڑا ہے نا جی، او خراب ہوئی جاسی ہے۔ اگر تساں اسی پالش وغیرہ نہ کرانے، تاں وی اے گئی ہے۔ تے باقی تساں نظر اچھنا ہوسی ہے جی دروازہ، اور دروازے تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت کم ہویا ہے۔ تے اے جیڑا دروازہ ہے نا جی، اے پیسے پورے کری جانا۔ باقی اساں اندروں آئی گئے ہاں جی باہر، تے باہر اساں آئے ہاں، تے باہر جیڑا ماحول ہے نا جی، او تے ماشاءاللہ۔ اے اساں تکو ہے، تے تساں کی اتھا نظر اچھنے جی برانڈے، اور برانڈے اساں تکو ہے، پھل جیڑے بنتے نا، او وی تکنے آلے ہی بنتے ہوئے اتھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے باقی او پار اساں تکو ہے، باقی او پار اساں تکو ہے، تے پار اساں کی اک ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر نظر آئی رہیا۔ او جیہڑا گھر ہے نا جی، او چوہدری قربان ہونا ہے، اور اے جیہڑا گھر ہے نا جی، اے چوہدری مہربان ہونا ہے۔ باقی اتھا اساں تکو ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو، یعنی کہ اتھوں تساں پورے گاؤں، پورے محلے نا جیڑا ہے نا جی، او ویو چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شام نا ٹائم ہے، تے ویو جیہڑا ہے نا جی، او تے بہت ہی خوبصورت ہے۔ سورج جیہڑا ہے نا جی، او ادھر پچھے ہے، او ہن سمجھو لہنا پیا۔ تے ویو جیہڑا ہے نا جی، او تے میں ہن پیسے پورے کری جانا اتھے۔